الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. بسیار خوشحالیں ما کہ در چشیں مبارکیں و معنوییں جلسہ ءَ آتکگیں، شرکتیں کتا و ما بایدیں اللہ ءِ شکرا بگریں کہ ای یک مزنیں سعادتے، خوشبختی کہ اللہ تعالی ءَ منی نصیب کت، منی ہمراہانی نصیب کتا و شمارا نصیب کتا۔ این سعادت بزور بازو نیست، تا نبخشد خدای بخشنده۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا کوچکتریں نیکیں عملی ءِ توفیق عنایت فرمائنی۔ فرض نماز ما شما وانت، روچگیں داشت، صدقیں خیراتی کو، دو حرف وانت ما شما قرآن کریم ءِ کتابیں، درس وانت، درس دات، ہر نیکی عملی اللہ تعالی مارا شمارا توفیق دا، ما شما آنا یاد بکنیں و اللہ ءِ شکرا بگریں۔ پرچی کہ ما شما چہ درستاں گیشتر نیاز داریں بہ ہمے چیزاں۔ مئے شمئے مستریں نیاز ای غذائے کہ ما شما وریں، سواری، ماشین، لوگ، ای ہنچیں چیزاں کہ اشاں ای نیاز ظاہری آں، ای مئے شمئے جسم ءِ نیاز آں۔ ما شما دنیا ءَ کہ زندگی کنگیں، بے لوگ ءَ بیت نہ کنیں، بے شام سبارگ ءَ نہ تونیں ما شما زندگی بکنیں۔ ما شما دنیا ءَ کہ زندگی کنیں، ما شما بہ لوگ ءَ نیاز داریں، ما شما بہ گدا پچاں نیاز داریں، غذایا ما شما نیاز داریں، ولی نیاز واقعی، حاجت واقعی مئے شمئے نمازیں، روچگیں، نیکی اعمالاں، قرآنیں، کہ ای مئے شمئے آخرت ءَ درد ءَ وراں۔ ہم دنیا ءَ ہم دگہ دنیا ما شمارا خوشبخت کناں، اے نہ کہ دنیا ءَ درد ءَ نہ وراں۔ کسی کہ دیندار بہ بی، دین خدمت بکاں، گناہ پرہیز بکاں، اللہ ءِ دستورانی سر عمل بکاں، یہ فقط آخرت ءَ یہ نفع رسی، نہ خیر، بلکہ دنیا توکا ہم اللہ تعالیٰ آئیا ہر جا کمک کنتیں، اللہ آئیا خوشبخت کن، آرامش آئیا دنتیں۔ سفیان ثوری رحمت اللہ علیہ فرمائنی کہ ای لذتی کہ اللہ یا مارا داتا، ای آرامشی کہ اللہ تعالیٰ یا ماری داتا، ما وتی زندگیا چقد احساس آرامش کنیں، احساس راحتی کنیں، راحت وپسیں، راحت تریں۔ گوشی کہ ای لذتی کہ اللہ تعالیٰ یا مارا داتا، اگر پادشاہاں بزانتیں شی چطوری لذتی مزیں، آیاں با شمشیر آتکگ تا گوما جنگ اش کتگا برای شے کہ ہمی آرامشا، لذتا، ای سکونا چہ مارا پچ بگراں۔ اللہ یا آرامش دین توکا ایر کتا۔ اللہ تعالیٰ یا راحتی در وتی یاد ایر کتا۔ دل آرام گیرد بہ یاد خدا، نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے۔ پادشاہ سنجر بیتا، ایشی یک رندے منطقہ نیمروز کہ افغانستان ہے، یہ کل منطقہ چست کو دات شیخ عبدالقادر گیلانی رحمت اللہ علیہ۔ جیلانی ما شما گوشیں، غوث، غوث کہ ما شما کنی، غوث اعظم شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ چست کو دات۔ گڑا آ واجہ قبول نہ کو، رد کت۔ و پدا در جواب یک شعری نوشتی راہ دات برای پادشاہ۔ گوشتی کہ چون چتر سنجری رخ بختم سیاہ باد، گر در دلم رود ہوس ملک سنجرم۔ زانگاہ کہ یافتم خبر از ملک نیم شب، من ملک نیمروز بہ یک جو نمی خرم۔ اے پادشاہ جاہے جلسے کہ گپتگی، گڑا آ وہدی صاحبانے کہ آئی کہ بیتا، آ اے صورت بیتا کہ یک مزنیں چھتری بیتا، چھتری سیاہیں، ایشی ہما تریبون جاہ ادا کہ سخنرانی کتا، ادا نصب اش کتا۔ ہمیں چھتر چیرا پادشاہ اوشتاتا، برای مردماں سخنرانی کتا، وازی کتا، گپی جتا۔ نی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرمائنی کہ اے پادشاہ، اگر تئی درستیں پادشاہی ءِ خیال منی دل توکا بگوزی کہ اللہ ترا چطوریں پادشاہی داتا، تو مزنیں ملکی ءِ پادشاہ ئے، حکومتی کنگا ئے، کم کہ ہم اگر تئی ای پادشاہی خیال من دل توکا بگوزی، تے کم کہ ہم من دل توکا ہمیں تمنا آرزو پیدا بہ بیتی کہ کاش اللہ تعالی منا تئی پیمیں پادشاہی بکتیں، منا حکومتی بداتیں۔ اگر ہمیں کم کہ خیال منی دل بگوزیتیں، اللہ تعالی منی بخت ہنچو سیاہ بکا کہ تئی چھتر سیاہیں۔ منی قسمت چہ تئی چتر سیاہیں، چتر چطوریں، تئی چتر سیاہیں، اللہ تعالی منی قسمت ءَ، منی بخت ءَ ہمے پیما سیاہ بکن۔ کم کہ خیال من دل توکا نگوزی کہ ترا مال ہا، ثروت ہا، تو بادشاہ ئے۔ اے مال و پادشاہی منی گورا اشاں ہچ ارزشے نیستیں۔ ما اے چیزانی رندا نیاں۔ تو گوشے کہ اے من نیمروز من چست کتا، اشیا داتا نی، اشی خوشحال بی، اشی ہچی نیستیں۔ زانگاہ کہ یافتم خبر از ملک نیم شب، من ملک نیمروز بہ یک جو نمی خرم۔ ہما روچی کہ ما تہجد نماز وانگ شروع کتا، شپ آخرا کہ من پاد کایاں، نماز واناں، دست اللہ بارگاہ چست کناں، گریواں، دعا کناں، اللہ گوما فریاد و زاری کناں، ارس ریچوں، ایشی مزہ کہ منی دل ءَ نشتا، چار روچیگا بعد من حاضر نیاں اے ملک نیمروز کہ تے منی چست کنگ ءَ دئیگ ءَ، یک جوی ایشی خرید بکنوں، منی گرا ایشی یک جوی ارزش نی۔ نی سروران گرامی، مردماں گوشاں کہ پول بی، مال بی، زمین بی بی، دکان بی بی، انے رقابتیں۔ چابہارا شما بیا بچارے چطور کنگا مردماں۔ ہاں، ہر کس تلاش کن، کوشش کن کہ منا گیشتر زمینی بی بی، ما اپارتمان ببندوں، دو اپارتمان ہفت طبقہ، ہشت طبقہ نی بندگایاں۔ آ لذت در ہمے چیزا زاننت، آرامش در ہمے چیزا زاناں، ولی شی اشتباہیں۔ اے ضرورت، نیاز مئے شمے لوگ جا، شام سوارگ، لباس، اے مئے ضرورت، اے مئے مقصد زندگی نیاں۔ و ایشا مردماں آرامش ہم نہ دینتے، آرامش انسانا دنتے نماز، اللہ یاد، قرآن تلاوت، روچگ۔ نی عرض اے کنگاتوں کہ ما نیاز ءِ گپاتوں کہ ما شما گو کہ ما اے چیزاں مئے شمے نیاز ایں، دنیا مئے شمے نیاز ایں، ضرورت ایں، برائے مئے شمے جسم ءَ۔ و اے نماز و روچگ، اللہ یاد، ایشاں اے ہستاں، اے نیازاں، حاجتاں مئے شمے، برائے مئے شمے روح ءَ۔ آ ظاہری نعمتاں، مادی نعمتاں، اشاں معنوی نعمتاں۔ معنوی نعمت نمازیں، روچگیں، ذکریں، قرآن تلاوتیں، اے نیکی اعمال ہر چی کہ ہستاں، صدقیں، خیراتیں، اے معنوی نعمت ہزارانی ہزار درجہ مہمتر و با ارزشتراں چہ اے مادی نعمتاں، چہ ظاہری نعمتاں، چہ پولا، مالا، ثروتا۔ مارا شمارا اللہ تعالی یک ماشینے دا، یکے نام گیری تو ماشینے زرتا، شکر، الحمدللہ، الحمدللہ، اللہ ای لطف ما، ہنشے ما، چیچو تلاش کتا تو زانے ماشین منا چطور رستا؟ ہمشی ما، من اللہ، اللہ بیتا، ہمشی منی نام درات کا، پژوی درات کا، کوئکی درات کا۔ چیچو ما شو خوشحال میں، اللہ شکرا گریں۔ ایشی بزانی کہ ما شما ہزارانی ہزار برابر گیشتر خوشحال ببیں وقتی کہ دو کلمہ قرآن ما شما یاد بگریں۔ دو رکعت نماز ما شما وانیں، اشی سرا بایدیں ہزارانی ہزار برابر گیشتر ما شما خوشحال ببیں، چیشی کہ ما شمارا اپارتمانے برسی۔ بسیار خوشبختاں، سعادتمنداں ہما ماتانی کہ وتی چکاں برای جز وانگا، قرآن وانگا، مدرسہ دینی را دیاں، مکتب را دیاں۔ اصل سرمایہ پت ماتانی ہمیں نیکیں چکیں۔ تی چک ہچ موانی، فقط قرآن روخانی یاد بگری، بلکہ قرآن منا قاعدہ نورانی بوانی تے، تی چک تمام دنیا ترا برسیتے ہیں، نتونیتیں بہ ہمیں تی چک ہمیں قاعدہ نورانی کہ وانتا گو یہ برابری بکن۔ انگیں مسلماناں ای چیزا نہ فہماں باز، پرچے کہ انی دگہ دنیا ہنچو مردمانی دل دماغانی سرا سواریں، ہنچو دلانی توکا جائی کتا کہ ما جاک جنیں، گوشیں، گوشیں، بلے الا ماشاءاللہ ہمیں یا یکی دل توکا ای گپا ننداں۔ ہست الحمدللہ، ما نہ گوشیں، ناشکری نہ کنیں، ولی ایشاں کہ گوش داراں استقبال کناں، ایشاں ما آیانی کہ اصلا حاضر نیاں، بیایاں مئے جلسیں شرکت بکناں، یا گوشداراں، اے گوشا گوشداراں، آ گوشا در کناں، اشاں گوں آیاں قابل مقایسہ نہ۔ گوشی شعر وان، شعر دگہ جاہے ہا، چی ہا؟ ما گپ ایشی کہ ای مولانا شمی محبت ء دم آرتا دگہ ما ایشی مشکل ء ماشین ء ما دیرا نتونی سفر بکنیں، دیست کہ کمر مراہا و دگہ مشکل ہم ہستیں، چندین دگہ مشکل ہم پدا اودا گرفتاری ہست، دگہ چیزا یک وقتے ہا ہنی چو مزہ ندانا۔ برا پدا وقت ہم تنگیں۔ گپ نی عرض کو کہ ایشی مشما بزانیں۔ یک قصے بارا شما تعریف کنو۔ مفتی رشید احمد لدھیانوی رحمت اللہ علیہ مئے استاد بیتا، شیخ بیتا۔ اے واجہ چہ پتی نیمگا زمینی رسیتیں سندھ ء۔ پتی مزنیں زمینداری بی، ملکداری بیتیں سندھ توکا۔ اے واجہ کراچی ء بی، دولت آ زمین ء بارتیں و گوشی کہ در عوض من حاضر ہوں شی صاحب ء 50,000 روپیہ بدیں۔ 50,000 روپیہ آ نزدیک 70، 80 سال پیش یہ مزنیں سرمایہ بیتا، میلیاردی حسابی بیتا۔ واجہ تماس گراں گوشی کہ واجہ شمئے زمین دولت ء برتا و دولت گوشی کہ من حاضر ہوں، در عوض ء شمارا 50,000 روپیہ بدیوں۔ و ما رپتگیں، برات و پیت رپتگاں، آ ادارہ قبول نہ کتا، گوشتی کہ بایدیں ہما صاحب زمین بیایتیں دا امضا بجاں۔ شما لطفی بکنے، بیائیں ادا، کم کہ فقط ہمے ادارہ برے، امضائے بجنے، یہ پول شمارا رسنتیں۔ نی بچارے واجہ چی جواب دا۔ واجہ گوشیتی کہ من ادا نشتگ ہوں، دین خدمت کنگا ہوں۔ من 5 دقیقہ بنندوں، درس بدیوں، واعظ نصیحتی بکنوں، کتابی بنویسوں، فتوائی بنویسوں، یہ 5 دقیقہ ما ادا دینی کاری بکنوں، چہ دہا چوشی 50,000 روپیہ ارزشی بالاتریں۔ ما ادا میلیاردا کمائینگ آیاں۔ یکیا یک کاریا چندین میلیارد سود بکن، آیا آئی بخاطر یا چند میلیون تومنی آ کارا وتیگا ویل کن رو کہ اودا منی 10 میلیون، منی 100 میلیون، منی از دست رو، آئی ویلش کنتے؟ ویل نکن، ای نادانی ہے نا کہ مردم میلیاردا، میلیارد مردم رسگے، میلیاردا ویل بکن، بخاطر یا 5 میلیون تومنی، بخاطر یا 10 میلیون، 20 میلیون تومنی، شی و نادانی ہے۔ ما گوشی شی نہ، ما ادا چہ بیا، اودا سندھ ء سفر بکنوں، یک روچے اودا روگا، یک روچے اودا پدا برگردگا، یک روچے ما ادا، سئے روچ منی وا، سئے چار روچ منی روتی، من سک ضرر کنوں۔ واجہ گوشی اگر شمئے قبول کنتے، شما مئے برات ہمود ہے، پت منی ہمود ہے، شما اگر قبول کن دولت، شما منی وکیل ہے، نمائندہ ہے، اگر قبول کن شر ہے، قبول نہ کن، اے پولا رواں، بلی رواں، من ویل نہ کنوں۔ اے مئے اسلاف بزرگاں چوشیں بیتگاں۔ آیاں زانتگ کہ دین قدر قیمت چی۔ بہرحال، ایشی ء ما شما برای وت یک مزنیں افتخارے، سعادتے بزانیں کہ ما مدرسہ ء بیائیں درس بوانیں یا استاداں درس بدینتیں، شما مات گواراں وتی چکاں مدرسہ ء راہ بدے یا درس بوانے، ایشی ء یک مزنیں توفیقے از جانب خدا بزانے، اللہ ء شکر ء بگرے۔ اللہ تعالی شمارا اگر یک 10,000 تومنی خرچ کنگ ء توفیق بدا، شما مکتب سرا خرچ بکنے، اے یک مزنیں افتخارے برائے شما۔ پرچے کہ دین اے مدرسہاں زندہ کتا۔ و اے دنیا داشتہ ہمے دین ءَ، اللہ ءِ عبادت ءَ، اللہ ءِ نام ءَ۔ اللہ کہ تو گوشے اللہ، چند کلمہ شی؟ دو، سئیں، چاریں، چند کلمہ؟ یک کلمہ نا، یک کلمہ شی، یک لفظے، یک واژے، حرف شی چند تاں؟ ال، لا، پنچ حرفاں۔ ہمے پنچیں حرفاں، ہمے یکیں کلمہ ءَ اے درستیں دنیا داشتہ۔ اے روچ ہمے اللہ ءِ کلمہ ءَ داشتہ۔ اے ماہ ہمے اللہ ءِ کلمہ شہ کنٹرول کنگیں۔ شپ بی، روچ بی، گوات کشی، اما بوراں، ہیں؟ اے بوراں کم کم نی ایشاں بر بنتیں، بہ شکل بری در کایاں، ہم بھی در کایاں، سبز باں، پدا کم کم دگہ مزن باں، ہاں؟ زرد تراں، ہنچیں ہم با کہ آیاں سہر بنتیں، لہتے انچو راست باں، لہتے کج بنتیں، آیاں لنگڑا گوشاں، یکے لنگڑا بی، یکے چوسا بی، یکے سندڑی بی، یکے سہیلی بی۔ چیچو قسمیں امب، 200 ءَ گیش قسمیں۔ ہمے نا مچ چیچو قسمیں۔ مئے شمے ملک مچ دگراں، اماراتا شما برے، اودے مچ، مچ دگراں۔ آنی نام دگریں۔ اودے لولوئیں، اودے اجوئیں، دگہ نایاں۔ مئے شمے ملک ءَ مزاتیگیں، کلگیگیں، آبوئیں، ماکلیگیں، بڈوئیں، جدگالی ایں، ہلینیں۔ پدا ہر منطقہ ءِ مزاتی گوں آدگہ منطقہ کا فرق کن۔ مئے اشارہ کہ بزگے دشتیاری ءِ مزاتی درد نہ وا۔ مئے ملکی نصیر آبادیں، دزوگانی، مئے ملکی کوری گوشاں، روحانی گوشنتیں۔ اودے مزاتیگا مئے بش با، خونی بی، شر نبی۔ و شرکے شرکنے ورگ نبی۔ اودے مزاتی فرق کن۔ بلے کوہان نا شما برے، ہیں؟ آیا تو بوار اصلاً کیف کنے۔ مزن مزنیں دانگاں تو وش وشاں شیرکیں چونے، باز وا مردم ورتے رندا گڑبڑ کا، ورگ بی، بلے رندا نی مردم اذیت کا۔ اودے مزاتی فرق کنتے، لاشار مزاتی کہ شما بچارے، یکیں مچے مزاتی گیں۔ لاشار مزاتیگ با کوہن ءَ گا، کوہن ءَ گوں، ادا دشتیاری ءَ گا، دشتیاری ءَ گوں مئے منطقہ ءَ گا، ادا روحانہ ءَ گور ءَ دے پیشن ءَ، رو ہر یکی فرق کنتے۔ چیچو قسمیں۔ ای درو، ای مچ، ای درچک، ای ہرچی ہستاں اشاں، ای درو ہرچی بیگیں، ای چی دگہ، ای اللہ ءِ نام، یکی اللہ، اللہ ای درستی دنیا داشتا، جہان داشتا۔ اللہ ءِ نام گروکی مہ بیتیں، گڑا قیامت کہتیں۔ نی عرض کو کہ ای تمام دنیا اللہ داشتا، اللہ عبادت و بندگی داشتا، و ای اللہ نام زندہ کتا، ہمیں شاگرداں، ہمیں چکلوکا کہ اشاں پاد کایاں، اللہ تعالی ای دین خدمت چمشاں گرگیں، ای مولویاں گرگیں، استاداں کہ درس دیاں۔ ہمے مادران خواہرانے کہ شمئے مکتبا درس وانا، مدرسہ دینی درس وانا، اللہ تعالی ہمشاں سبب کتگ کہ ای دین پشت بکپی۔ دگہ اللہ تعالی یا قدر، اللہ بہ ہچ کسا نیازی نداریتیں، ولی دنیا اللہ دارالاسباب کتا۔ اللہ مگر قدرتی نی کہ، ہاں، اے حضرت مولانا صاحبیں، اشی چہ اللہ آسمان ایر گپتیں بیات کہ زمین۔ بر اللہ مشکل ہی نہیں نا۔ اللہ دست و پاس و درو اڈ بکتینا، ریش بروت بکتیں، ہاں؟ اللہ تعالی چہ آسمانا اے کہ من و تو درو ہنچو بیاتکیں زمینا، برای اللہ مشکلی نہ نا۔ بری، یہ چتو بیگیں، یہ انسان چتو بہ وجود آیگا؟ بی پت ماتا کسی بیگیں؟ برای اللہ مشکلی مشکل نہیں۔ حضرت آدم اللہ پیدا کو نا۔ بی پت ماتا اللہ حضرت آدم پیدا کت۔ بی بی حوا اللہ بی ماتا پیدا کت۔ حضرت عیسیٰ اللہ بدون واسطہ پتے پیدا کت۔ پیش دارگ واسطہ کہ من تونوں، ولی اللہ قانون ایشی نہیں۔ اللہ تعالی دنیا ہر کاری ای تابع یک سببی کتا، برای یک سببی پیدا کتگی، ہیچ چوکی بی پت ماتا نہیں بیتے۔ اللہ پت مات سبب کتگا، بمی خاطر اللہ تعالی گوشی، ان اشکر لی ولوالدیک، منی شکر بگر کہ من ترا پیدا کتا و پدا وتی پت ماتانی شکرا بگر، پرچی کہ تی پت مات سبب بیتگاں۔ تئی پت ماتانی حق تی گردنا ہا و منی حق ہم تئی گردنا ہا۔ ہاں؟ اللہ حق می گردنا ہا، پرچی کہ اللہ مئے سازندیں، مئے خالقیں، اللہ ہمارا اڈ کتا، ہماری پیدا کتا۔ و پت ماتانی شکرا ما بگریں، پرچی کہ اللہ تعالی پت مات سبب کتگاں۔ اگر پت مات مہ بیتینا، ما نہ بیتگتیں۔ ہمے پیما دین زند داروک اللہ ہیں، ولی اللہ یکے سبب کنتے۔ اللہ یا سبب کئے کتگاں؟ ہمے ملا مولوی کتگاں۔ ایشاں ہستاں، تئی مدرسہ ہستیں، اللہ دین ہا، و دین وقتی کہ ہا، تا زمانے کہ اللہ عبادت و بندگی ہا، اللہ نام گروک ہا، حتی اگر یک نفری ہستیں، اوشی اللہ، ہچ نہ اوشی، نماز نہ وانی، روزگ نہ داری، زکات نہ دا، ہچ نہ کنتیں۔ ہچ چیز آئی نی، فقط گوشی اللہ، اللہ کہ گوشی تی روچ ہستیں گڑا۔ ای ماہ ہستیں، ای زمین ہا، ای کوہ ہستاں، ای اماں، ای ہستاں، کنر ہستاں، ای مچ ہستاں، ایشاں بر کناں، بور بنتیں۔ ای چیزاں ایشاں ہستیں، دنیا نظام ہا۔ وقتی کہ یک نفری ہم پشت مکبی کہ یا اللہ بگوشیتیں، گڑا اللہ تعالی ای روچا، ای ماہا، ای زمینا، ای کوہاں، ای درستانا تکہ پارہ کنتیں، اللہ تعالی قیامت کاریتیں گڑا۔ ہچ چیز پشت نہ کبی گڑا قیامت کہتیں۔ پرچے کہ اللہ تعالی دنیا پیدا کتا برے وتی عبادت بندگیا، وقتی کہ عبادت کنوکی مہ بی، گڑا نیازی بہ دنیا پشت نہ کبیتیں۔ انچو کہ انی ما ایشیں بچا، ای شمئے دستگاہیں، امپلیفائریں، ای میکروفونیں، بلندگوئیں، ما شمئے چا استفادہ کنگے نا؟ ہاں؟ ولی اگر ایشاں خراب بہ، ما کار مکناں، ما دور دیں، درد نہ وراں۔ ای پنکھیں تو کار کا، ما شما ایشی استفادہ کنیں، ولی وقتی کہ ای پنکھا کارا بکبی، کار مکاں، ما ای دور دیں، بی مصرف بیتیں۔ کولر تا زمانے کہ سرد کنگیں، سارتی گوات ما شما را دا، ما شما استفادہ کنیں، ولی وقتی کہ ایشی کار مکاں، ما ای دور دیں۔ ہمیں پیما تا زمانے کہ دنیا توکا نماز گزار ہا، روچگ داروک ہا، اللہ عبادت بندگی کنوک ہا، اگر ہچ کس مہ بی فقط اللہ گوشوک ہستیں، اللہ تعالی قیامت نیاری۔ پرچی مقصد پورا بیگ، چیزی کہ گرچہ کامل نہ، بلے پدا ہم دگہ مقصد حاصل بیگیں، وتی دنیا وتی کارا کنگیں۔ ہاں؟ پنکھا تا زمانے کہ مارا پنکھے بیتا، ہاں؟ ایشی انچو سست سست ترتا، سست سست ترتا۔ ما دگہ گوشتا بس سوچنی کلام دے ایشی روگنیں جتا، چین جتا، گوشت مارا حوصلہ نہ بیتا، دگری زیریں۔ ہاں؟ بلے کلو ترتا نا، کلو گواتی کمکی، چو تیز نہ ترتا، بلے چکرتا، کلو کاری کتا، آخرا ما رب دگہ شوقیں پاک فینی، وش وش نہ توار کام، پیسرا زورتے، 2 میلیون 500 ہزار تومن، مزو 2 میلیون 500 دنیا ہی نہیں، بلے مارا نہیں گیش ہمیں ملایاں ما نہ بیتگیں، درس تدریس ما گیش نہ بیں، نہ تو رب زورتے راحت بو، راحت بیتے، ما عذاب بیتگیں، پاک گڑا گڑا دے ہوشگا۔ بلے نی پدا کاری کتا نا، نی اگر دنیا توکا ہیچ مسلمان ہیچ مبی، ہما یکی اللہ بگوشی پدا ہم دگہ ناکامی دنیا چلیتے۔ دنیا پدا ہاں دنیا چلی، اللہ قیامت نیاری، یک نفر پشت مکپی گڑا اللہ تعالی قیامت برپا کنتے گڑا۔ روچی، آسمانی، زمین درستانا تکے پارے کنتے۔ نی ای عرض کو کہ اے دنیا داروک اللہ نام، اللہ نام زندہ کنوک، ہمیں ملایاں طالب علم، شانی لذا قدر ما شما بزانیں۔ یعنی مردم خیلی ہستن کہ اشان سک توہین کنن، علماء توہین کنن، طلاباں بہ نظر حقارت چاراں۔ یعنی من گورا وقت نہیں کہ ما بزرگاں چھتو طالب علم بہا داتگاں، آنی قصہ میں بیاروں۔ مردم ما ربطی سفری ما ربطیں گو خراسانا، تائبادا، اے ہستیں بندے خدا، اے مولانا ہستیں میں ہمراہ، خدا یک مولانا میں مد پاکستان بیتا، گوما درسی وانتا، مسی باز خوشحال بیت، گوشی کہ ما باز خوشحال آں تو آتکگے، بیا ما یاداں تازہ بکن کہ واجہانی گورا چطور بیتگیں۔ میں استادانی آنی گورا، ما گو بابا ما اودا پادشاہ بیتگیں، فقط مارا تاج سرا نبیتا۔ ما زانتگ کہ ما چقد ارزش داریں دگہ۔ ما وتی دلا دنیا پادشاہ بیتگیں۔ ہمینچو استاداں مارا بہا داتا، مزنیں مزنیں مسئول آتکگاں، مزنیں مزنیں پولدار آتکگاں، آیانی جاگہ اودا کوشانی گورا بیتا۔ مئے جاگہ واجہانی دل توکا بیتا۔ ما رپتا سلام کتا، واجہ ہنچین ہنچو تحویل مارا گپتا، واجہ ہبر کتا، ہبرا سیر نہ بیتگ، احوال پرسی کتگے، مارے جستش کتا، ہمینچو بہائے داتا ما۔ دعائے خیر کتا برائے ما۔ گوشتگی کہ اگر رئیس جمہور کئے منی ملاقات باید وقت بگری۔ غلام مصطفی جتوئی وزیر اعلی بیتا، وزیر بیتا، مختلفیں سمتانی سرا بیتا، آخرا نخست وزیر بیتا۔ ایشی تماس گری، تلفون واصل نہ کننتیں واجہ۔ صبح ساعت 9:30 تا 10:30 واجہ تلفون سرا تلفون جواب دا، دگہ وقت جواب نہ دا۔ شباں ساعت 10 ربع کم تا 10 ربع اے واجہ تلفون جواب داتا، اے دگہ وقت جوابی نہ داتا۔ واجہ ہما برنامہ بیتا، یکے ملاقات حضوری لوٹی، نیمروچ اے وقت بیتا، تلفونی اے وقت بیتگاں برائے مردماں۔ مفتی رشید احمد صاحب رحمت اللہ علیہ قصہ تعریف کنگاں۔ یعنی اے دگہ وقتا واجہ گوشتا ہر کس بیایتیں، واجہ حاضر نہ بیتگ گویا گپ بکن۔ بلے طلاب و مولوی ایشانی گوشتگ کہ شما شپا روچا ہر وقتی کائیں، شمارا منیگی کاری بی بی لوٹے، ملاقات حضوری لوٹے، تلفونی لوٹے، ہبر بکنے، شما آزاد ہے۔ شما منی مدرسہ دراں برای شما بازاں، منی دل دراں برای شما بازاں۔ بہرحال اشی دگہ، اشیا ما شما بزانیں کہ ما شما بہ قرآن نیاز داریں، ما شما بہ مسجد نیاز داریں، ما شما بہ نماز نیاز داریں، ما شما بہ مدرسہ نیاز داریں، ما شما بہ اللہ نیاز داریں، ما شما بہ پیغمبر نیاز داریں۔ اللہ بہ ہچ کس نیاز نہ داری۔ اللہ بے نیاز ہیں۔ حتی اللہ سبحانہ و تعالی بہ پیغمبر ہم نیاز نہ داری۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ تعالی چہ درست محبوب ہیں، پیغمبر ہم اللہ نیاز نہ داری۔ منت منے کہ خدمت سلطان ہمی کنم، منت از او شناس کہ بہ خدمت بداشتت۔ من اگر ادا واز کنگا مانی مغرور مبوں، ما کسی سرا منتی ایر مکنوں کہ من واز کنگا، من درس دیگا، یا تو 100,000 تومنی، 500,000 تومنی، 1 میلیونی، 2 میلیونی مسجد یا مدرسہ یا کمک کنے، یا تو تی چوکا را دے کہ مسجد برو، مدرسہ برو، مکتبہ برو، کتاب وانی، قرآن وانی، جز وانی، اشی منت اچ کس سرا ایر مکن، بلکہ اللہ شکرا بگر، اللہ بارگاہ دستاں چست بکن کہ اللہ ما بچی زبانی تئی شکرا ادا بکنو کہ تو منا توفیق دات، ما 100,000 تومنی مسجد کمک کت، مدرسہ کمک کت، ما وتی چوک مدرسہ را دات۔ الحمدللہ منی چوکا جز تمام کتا، یا اللہ ما بچی زبانی تئی شکرا بگروں۔ واجہاں چوک جز تمام کتا، قرآن تمام کتا، پس کشتا، گوکش کشتا۔ ہندوستان ء سہارنپور ء یکے چوک قاعدہ نورانی ء ختم کنت، تمام کن۔ ای پت ہنچو خوشحال بی کہ ہما استاد ء آیا عمرہ را دا، 500 ریالی جدا ہم دنتیں، آ وسائلاں، چیزاں مورد نیازاں درست خرید کن دا و قطار ہما واگن گوشا ہما فرسٹ کلاس کہ ای توکا تمام امکانات ہستاں، آئی ہما کرایہ بالاتریں، آئی رفت برگشت، آئی کرایہ ہم دنتیں۔ گوشیت، ای مدتی کہ تو رئے عمرہ کنے، ای تی درس تعطیل بی، ای روچانی حقوقا من ترا دیاں کہ تو منی چوکا قرآن وانینتا، ختم تمام کتا۔ لذا، ہاں؟ اشی دگہ یک سعادتی برای ما شما، اشیا افتخار بزانیں، درس وانگا، وانینگا و کسی سرا منت ایر مکنیں۔ منت منے کہ خدمت سلطان ہمی کنم، منت ازو شناس کہ بہ خدمت بداشتت۔ اللہ تعالی انچو کہ اللہ جند مارا بما نیاز نداریتیں، اللہ دین بہ کسی نیاز نداری۔ اللہ تعالی، اللہ ہر کسا لوٹیتیں چہ یہ خدمت گری۔ من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین۔ اللہ تعالی نسبت بہ ہر کسا خیر ارادہ بکنتیں، یہ دین فہم نصیب کنتیں۔ اللہ یہ حافظ قرآن کا، اللہ یہ عالم کنتیں، ہر کسا اللہ بلوٹی۔ تا اللہ ملوٹی، منی تی لوٹگا ہچ نبیتی۔ وما تشاءون الا ان یشاء اللہ۔ چہ اللہ دعا بکنے کہ اللہ تو بلوٹ، تو مارا عالم بکن، حافظ بکن، میں چکاں حافظ قرآن بکن، عالم بکن۔ اللہ دگہ، اللہ چہ کیا کار گری، اللہ اختیار داریتے۔ ہچ کس مبی ہم اللہ تعالی وتی دین پدا زندہ کنتے۔ مغلانی نام شما اشکتا، تاتاریانی کہ ایشاں چہ مغلستان پاد کایاں، چنگیز خان، ہلاکو خان، اے تمام عالم اسلام تارمار کناں۔ نہ چکانی سرا رحم کناں، نہ جنینانی سرا، نہ کماشانی، مریضانی، ہچ کسا نیلنتے۔ مسجد، مدرسہ، درستاں زبین براں، کتاباں سوچنتیں، گڑا مردماں گوشتے کہ بس دگہ اسلام نابود بیت، دگہ اسلام ختم بیت، شت۔ ولی علماء فرمائنا کہ اسلام ستکا پر بیتا، ولی ہمیں پرانی چیرا کم کی آس انگا بیتا۔ انی شما دار استفادہ نہ کنے، بلے حتما شما پکنکاں ور رہے نا، پکنکاں رہے دار سوچے، ہیں؟ دار سوچے آس میری، شما چطور کنے نی؟ ہپ کنے نا؟ دگہ پلیشہ کسانے پیش میش کارے، ہپ کنے آس پدا چی بی دگہ؟ گوشی کہ نی اسلام ستکا پر بیتا، ولی پرانی چیرا کم کی آس انگا منتا۔ چمی ہمیں پرانی چیرے آسا، شما چی گوشے؟ ہاں؟ بناس۔ بناس شما بابا سرکوری، مچکوری گوشے، دا پیشینی چی گوشاں؟ ہر کسی زبان دگرے نا۔ می شاگرداں ما درس دیں، بلے جست کنے، ما گوشیں کہ بابا کلمپوک چی گوشیں؟ بازی شاگرد جست کنے، گوشیں ما کلمپوک نزانیں۔ چی گوشاں؟ اڑے کسر کندی انگری مردم چی گوشاں؟ تپوتک۔ تپوتک چی گوشاں تی؟ شما چی گوشے؟ کلمپوک۔ کلمپوک نا، ما شمے نزدیک، ما شما ہمسائگیں۔ نصیر آباد دیر نہیں۔ آ نا، کدا۔ نی آ، ما گوشی ما نزانیں، وہ کلمپوک چی ہیں؟ نی مانی جائے جائے ما نیاز مانی جست کنے۔ نی بہرحال ہمیں بناسیں، شما نزاناں پٹاسک گوشے، چی گوشے، چمی ہمشانی چیرا، ہاں، ہمشان چہ اللہ تعالی اسلام پدا زندہ کو۔ چطوری زندہ کو کہ ہمیں مغلاں، ہمیں تاتاریاں کہ مستریں دشمن بیتگاں مسلمانانی، مساجد، مدارس، قرآن، ایمی کتابانی، ہاں، اللہ تعالی ہمشاں اسلام آرگ توفیق دات۔ ہمشاں مسلمانی بیتاں، پدا مزنی خادم بیتاں دین اسلام۔ مسجد بعد مدرسہ بست، ہاں، صدہا سال شہ ہندوستان، 600 700 سال ہندوستان ای مغلاں حکومتی کتا۔ دیگہ جاگہ خارز جلال الدین شاہ، ہاں، ای بیتگاں شاہ علاء الدین خوارزمی، ہاں، مزنی مزنی عالم بیتگاں، مزنی مزنی پادشاہ بیتگاں، شہ دین خدمت کتا۔ سندھ ءَ برے، پنجاب ءَ برے، لاہور ءَ برے، اے قدیمی قدیمی مسجد ہستاں۔ ہاں، بابری مسجد ہندوستان ءَ شما برے، چو چو اے مسجد ہستاں، اے مدرسہ اشان ہمشان بستگاں۔ نی اللہ تعالی، ہاں، شاعر گوشی کہ دکتر اقبال گوشی، اے عیاں شورش تاتار کے افسانے سے، پاسباں مل گئے کعبے کو صنم خانے سے۔ گوشی شما ادا بچاریں، تاتارانی تاریخ ءَ شما بوانیں کہ شما ای نکتہ ءَ پہ برے متوجہ بے کہ ہمایانی کہ کعبۃ اللہ ءِ دشمن بیتگاں، بتخانہ ءَ پاد آتکگاں، ہما بتخانہ عبادت گزار، مشرک، بی دین، ہمایاں دگہ کعبۃ اللہ معمار بیتن، بندوک بیتن۔ بہرحال، وقت گیشتر شمئے وقت نگروں، مختصر گپاں شما منی وا درو چیزی کہ گوشگی گا شما متوجہ بیتے، من چی گوشگاں، ولی یک دو گپ دگہ شمی خدمتا ما عرض کنوں، یک دو قصہ شمی خدمتا کاروں کہ شما ہمیں گپاں شرتر متوجہ ببے۔ تا مردم قصہ میاری، دگہ تا حدیثی موانی، قرآنی آیتی موانی، مردم گپاں شر متوجہ نہ بیتیں۔ بچا مشورہ گو کہ بچا محمد نگر، پاکستان ء پنجاب ء یک جاہے ہستیں محمد نگر، سال 1870، یعنی تقریباً 150 سال پیش ہندوستان ء کلکتہ ء خشکسالی بیت، ڈکال بیتیں، گڑا مسلماناں مجبور باں کہ چودا بلڈنت برواں ہجرت بکناں۔ یک عدے چمی مسلماناں کئیتیں پنجاب ء یک روستائے بنام رام نگر، ادا درو ہندو بنتیں، روستائے بازار مردم۔ اشاں گوشنتے کہ شما مارا اجازہ بدے کہ ما ہمدا شمئے ہمسایگ میں، ہمے نزدیکا زندگی کنیں، مارا جاہے نیستیں، ما، مئے ملکا خشکسالی بیتا، ادا ما آتکگیں۔ اشاں گوشاں کہ مشکل نہیں، شما ادا بنندے، مارا نیاز ہستیں بہ شریک کا، شریک کہ ما شما گوشیں دہقان، ما شما گوشیں مئے زمینا، ما لوٹیں انچیں مردم بباں کار بکناں، شما مئے زمینا کار بکنے، ادا ای فلاں جاہ شما بنندے، ولی یک شرطے ہا، شمارا مسیت بندگ اجازہ نی و بانگ دیگ اجازہ نی۔ اشاں قبول کناں۔ اشاں ہمدا نندنتیں۔ گڑا یک روچے یک شاگردی مدرسہ ء یا جاہے روگ ء بیتیں، ہمے منطقہ ء سری کپی ہور شگری، اے روتیں برگد درچکی چیرا پناہ گری اوشتی۔ برگد ایشمئے ملکا نیستیں، چابہار ہا، ہندوستان سک باز ہستیں، ہندوستانی درچکی چابہار ہستیں، ایشا گوشاں وشیں کرگ، کرگ نے؟ چابہار شما، ہاں؟ ادا نی نا؟ کرگ، اے کرگ نے، زہریں کرگ، دگہ کرگ یا وشیں کرگ کہ ایشی ہمیں شاہراں، اے کہ اے جالایان باں، جالایان باں، جالایان کائنی زمین چیرا پدا شان چے بنتے ایشاں؟ اے ریشہ، پدا اشاں ہمے آلونڈے، آہونڈے گوشنتی، ما شما چرک گوشیں، اے شکل میرو آہونڈ بنتی۔ زمین چیرا پدا اشاں، اے زمین چیرا روانتیں، آہونڈ تبدیل باں۔ بلے اصل چرک ہمایاں درچک وتیگاں، اشاں نیاں۔ شما بزانے، دگہ بری اگر شما برے، مشکل نیستیں، درچک نمیری۔ ہما اصل آہونڈا یہ برے، آ درچک میریتے۔ نے بہرحال ہمیں کرگ چیرا ای بندے خدا کہتے پناہ گری اوشتیتیں اور باز بیتیں شیچاری کے نی ای آپ باز بی آپ کہتے برزا گیشتر بیان بی، اشی دا اوشتاتے نکاں، گڑا روتیاں کشتر جائے، دگہ جائے شواز کہ منا جائے برسی ادا پناہ بگروں، دیر گندی روستائے۔ روتی ہما روستا نزدیکا یک کڈلی کپری گندی، روتی ہمیں کپر توکا، اودے گندی کہ یک بندے خدائیں کفاشی کنگیں، کفاشیں۔ رو آئی کرا گوشی کہ بابا من ادا بیل، من مسافری ہوں، من پلان جا روگا ہوں، من ہورا گپتا، کم کہ من ادا تی گورا من داروں، گوشی مشکل نہیں۔ گوشی تی نام کئے؟ آ بندے خدایا جست کن، آ گوشی کہ منی نام رام حسین ہے۔ رام ہندوئی نامے، حسین مسلمانی گیں، آ کہ چو گوشی شی جاوا۔ اے مسلمانی نامی، نیم ہندوئی، کافری نامی، نیم مسلمانی، رام حسین۔ گوشی تی نام رام حسین ہے؟ گوشی کہ ہو۔ گوشی بابا تو نماز بلد ہے؟ گوشی نماز چیے؟ تو روچگ زانے چیے؟ گوشی روچگ چیے؟ زکات، حج تو نام اش کتا؟ گوشی نہ، ما نزانو شان۔ کہ دگہ مردم شمے گڑا دا ملا، مولوی، کسی ہا چیزی؟ گوشی کہ نا، ما درو ہچ نزانے۔ مسیت آ شمے گورا؟ گوشی نا، مسیت نی۔ ہچ نزانا مسیت چی ہیں، اللہ کہیں، پیغمبر کہیں، و درو ہچ چیز اشانی گورا مسلمانی نبی، حتی اشانی نام ہم دگہ ہنچو نیم ہندوئی گا، نیم مسلمانی گا، چہ نام ہم شری سرا بندگ نزانا۔ اے سک ناراحت بی، نگران بیتیں۔ مدرسہ را وتیگا اودا گزارش دات کہ بیا ما فلان جاہا رپتگوں، اے منطقہ نام رام نگر بی آودی، رام نگر۔ چو ہندو بنتے، ہندوئی نامی بی۔ را گوشی ما اودا رام نگر ما رپتگوں، اودا اے بلائیں، اے بازار یا مسلمان ہاں، و آ ہچ نہ زاننت، یعنی واز اے پیمیں۔ گوشی گڑا ما ترا مسئولیت دیں کہ برو ہمے روستایا خدمت بکن۔ اے بندہ خدا کہتے ہمے رام نگرا یا جائے زمینا تمیز کن، دور تا دورا یہ گا سنگ ایر کنتے، ہمدا اوشتی بانگ دا تنہا نماز وانی۔ اے بانگ توارا مردم اشکنا کاینتے چاراں حیران با کہ شی چیے کنگیں۔ اے خبر رو ہما لالا جی ء رسیتے، ہمے ہندوانی ہما کاہدا بی مستر بیتیں، کاہدا ء گورا برنتی کہ بیا اشیا، گوشنتے لالا جی فہمی، گوشی کہ تو بانگ داتا، نماز وانتا، تو نزانے کہ ادا اجازہ نیستیں، بانگ ء اجازہ ادا نیستیں، نماز وانگ ء اجازہ نی، مسجد بندگ ء اجازہ نی، اے روستائے مردماں، اے تئی ہم مذہباں اشاں ترا نہ گوشتا؟ گڑا ایشی ہما انگریزانی کتاب ء، بریتانیہ اساس قانون نامہ ء، ایشی در کن پیش داری، گوشی ایشی ادا نوشتہ کہ یک منطقہ ء کہ مسلمان زندگی کنگ آیاں، اے دگہ مذہب مردماں حق نیست کہ آیاں بگوشاں کہ شمارا مسجد بندگ اجازہ نی، نماز وانگ اجازہ نی، اذان دیگ اجازہ نی، تو نہ تونے ما جلوہ بگرے۔ آ ہرچی گوشی، ایشی قبول نہ کن، قانع نہ بی۔ گڑا ہمے لالا جی، ہمے کاہدا بارتی خلوتا، گوشی بچا من ترا انچو پول دیوں، چدا برو تو، پدا میا۔ او شی نام آ قبول نہ کنتے۔ ہرچی گوشی ایشی قبول نہ کن۔ ایشی گڑا ادا ہما جاہ گوشی تو من جلوہ گپت نہ کنے، ادا مسجد بندیتے، بانگ دا، نماز وانینی، چوکاں درس دا، نی یک وقت رسیتے کہ ای منطقہ مردم 80 درصد مسلمان باں۔ ای ہندوان بازینیاں مسلمان بنتے۔ سال 1947 تک کہ پاکستان ہندوستان چہ انگلیس دست آزاد باں، ادا 80 درصد، 80 درصد گیش مردم مسلمان باں۔ پاکستان ہندوستان وقتی کہ جدا بنتے، گڑا ای ہندوانی کہ ہمیں رام نگرا اشاں زندگی کتا، اشاں گیشتر رواں ہندوستان ء۔ گڑا اے روستاہانی درو مسلمانانی بیتیں، اشاں نام ہم عوض کناں، نام کناں محمد نگر۔ یعنی روستا توکا 7، 8 ہزار مسلمان ہستیں و چندین مسجد مدرسہ ہا۔ اللہ تعالی اے دین زندہ کت، چتو زندہ کت؟ پہ برکت ہمیں مدرسہ ء۔ ما شما وتی ملک ء ما شما بچاریں، اے ملک توکا ما شما الحمدللہ، اے پیشنا شما ہر جا و ہر کجا تر جست بکنے، آ ترا چی جواب دا؟ گوشی الحمدللہ۔ آ چی گوشی؟ ماشاء اللہ۔ چی گوشی؟ اللہ شکریں۔ ہاں؟ تو جست کا نماز، آ زانتے نماز چی؟ اگر نزان، نوانی ہاں بلے زان نماز چی ہیں۔ روچگ اگر نداری ہاں زان کہ روچگ چی ہیں، زان حج چی ہیں۔ یہ کئی برکتیں۔ آ زان کہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کئیں، قرآن چی ہیں، درو زانا، پیشنی مردم درو زانا۔ اگر نماز نوانا ہم زانا، اگر حرام ورنتی ہم زانا کہ اسلامی ہا، دینی ہا، ای چیز حرام ہے، آ چیز حرام ہے، دروگ بندگ حرام ہے۔ شما جکیگور برے، شما سرباز برے، نیکشہر برے، ایرانشہر برے، زاہدان برے، چابہار برے، ہر جا و ہر کجا مسجد ہا، مدرسہ ہا، مولوی ہا، جنینا نماز وانا، مردینا نماز وانا، اچ کجا بیتا؟ بلے اے کئی برکتیں شی؟ ہمیں علماء زحمتانی برکتیں، مولانا عبدالعزیز رحمت اللہ علیہ زحمتانی برکتیں، مولانا محمد عمر رحمت اللہ علیہ زحمتانی برکتیں کہ سہ سہ روچ، چار چار روچ، وجہ وشی انچی موقع بیتے کہ ما بی شام بی سوارگ بیتگو۔ ای میراں سرداراں تہدید کتا کہ چے کنگا ئے تو؟ پادا برو چدا۔ ما پریشانی بیتگوں، ما شپا واب نہ کپتگوں، چطور بکنیں؟ یک شپی ما حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم در واب دی، واجہ فرمائنتے کہ اے عمر، تئی جاہ ہمیدیں، چدا تکان نہ ورے۔ تئی جاہ پادیگیں۔ ہمدا بنند، ہچ کس ترا ہچ کت نہ کن۔ مولانا عبدالرحمن صاحب ءَ اودا کپتا، نمب سرا سنٹیاں وارتا، مردماں تہدید کتا، اے واجہ اش ہم تہدید کتا، نشتگے، آ وہدی درست زیارت پرستی بیتا۔ مردم مشرک بیتگاں، زحمت کشتا مولانا عبدالرحمن صاحبا، مولانا محمد یوسف صاحبا، مولانا قمر الدین صاحبا، اے دگہ علمایاں، ایشانی زحمتانی برکتے کہ نی اسلام و زندگی۔ مئی کار ہمیشیں قربانو۔ مئی کار باکس اڈ کنگ نے۔ مہندس اڈ کنگ نے، دکتر اڈ کنگ نے۔ شما برے یک دکتری بگوشے کہ تو پرچی مہندسی بلد نے۔ برے یک مہندسی بگوشے کہ تو پرچی چمی عمل کنگ بلد نے۔ متخصص قلب بگوش کہ تو چما پرچی عمل نہ کنے۔ گوشی بابا ما نوانتا، منی رشتہ دگری، ہمیں دکتر متخصص داخلی جدائیں، متخصص کلیہ جدائیں، دنتان پزشک کار جدائیں۔ ہر یکی ہمیں دکتراں، ہمیں دکتر دگہ یکی دکتر، ہمیں چم دکتر گوشاں، ہمیں چم میں اشی دکتر اشی چندین تخصص داریتے۔ ہمیں یکی چم دگہ۔ یک عملی یکی کت کاں، آدگہ متخصص چشمی کت نہ کاں۔ آئی کت کاں، آدگری کت نہ کاں۔ ہر کس وتی کارا نا، ہر کس وتی کار۔ نی تو گچکارا تو گوشے کہ بابا تو گچکاری کنگے، ہاں؟ تو بیا منی لوگا سیم کشی بکن۔ آ چے گوشی؟ بابا من سیم کشی بلد نہ آں۔ گڑا تو احمقی ہے نا؟ تو احمقی ہے کہ گچکارا تو گوشے کہ بیا منی لوگا سیم کشی بکن۔ یا لولے کشا کہ تو گوشے کہ بیا، ہاں، من لوگا گچکاری بکن، برکشی بکن۔ ہر کسی تی وظیفہ یا دگہ۔ مئے کار شمئے آخرت شر کنگے، ما شمئے آخرت ہم شر کنگے، دنیا ہم شر کنگے۔ تا عرض کو، تا دین شر مبی، دنیا ہم شر نبیتیں۔ دنیا تابع دین ایں۔ یکے ہر چی بکن، دنیا یا مالی رسی، ثروتی رسی، پوستی لوٹے تو مقامی لوٹے، تو وزیر ہم بیت کنے، رئیس جمہور ہم بیت کنے، بوتی تلاش و کوششا، ولی آرامش ترا نہ رسیتیں۔ آ خوشبختی، خوشبختی دگہ چیزیں، خوشبختی لوٹے، آرامش لوٹے، راحتی لوٹے، اللہ دین توکا ایر کتا۔ نی بہرحال عرض کو، یک گپ شمی خدمت ما عرض کو کہ بچارے علماء توہین مکنے، مئے طلاب بہ نظر حقارت مچارے۔ شما وتی چکاں اگر کسی نوانینی مشکلی نہیں، ما گوشیں کہ شما وتی چکاں اگر یکی کل وقتی نوانینی تے مدرسہ آ، مکتب آ، اوشی منی چوک بلی رو مسجد دولتی وانی مشکلی نہیں، مسجد دولتی بوانی، بلے یک شیپتی مدرسہ را بدے، بلی آئی جزء وانی، قرآن وانی، بزاں حرام چیئیں، حلال چیئیں، یا کہ آ اگر دکتری بی، مہندسی بی بی، مسلمانی دکتری بی بی، مسلمانی مہندسی بی بی، مسلمانی کارمندی بی بی۔ ما اولا مسلمانیں، رندا گڑا ما تاجریں۔ اولا ما مسلمانیں، رندا ما دکتریں۔ ما اولا مسلمانیں، رندا دگہ ما کارمندیں، دگہ کاریں۔ اسلام میں ہر کس بی بی، ما ہر کارے بی بی، اسلام پیسریں دگہ۔ اسلام نیستیں، ہچ نی۔ بچا، یک کہاں، یک ہستیں، گڑا تو صفری جنے، آئی ارزش روتیں بالا۔ تو دا صفری نی، صفری جنے، ایشی ارزشی ہا، ای چی چکیں صفر۔ دو صفر ببا، ہما یک حسابی۔ سئے ببا، یک حسابی۔ ہیچ۔ چار ببا، 10 ببا، 1000 صفر بجنے، ایشانا یک کی ارزش نیستیں۔ ولی اگر تو یک بنویس، یک ارزشی ہا نا۔ یک یک کشا پدا دائیں چی بجان؟ صفری بجان، یک چیچو بی؟ ہاں؟ 1 میلیون تو صفری جا چیچو بیتا؟ 10 میلیون بیتا۔ دگہ صفری بجنے؟ 100 میلیون۔ دگہ صفری بجان؟ ہاں؟ میلیاردی بی۔ درست ہے نا؟ نہیں، ہمینچو تو صفر جنان کنے، آ یک کہ ہاں، یہ ہر چیز جنے ارزش، یہ ارزش رو بالا۔ ای یک، تی ہمیں دین، ایمان، دین، ایمان ترا ہاں، ترا رنگ و صورت بی بی۔ تو نور علی نور ہے گڑا۔ تے چو بی یک صفر اضافہ بی، یک کا رفتے تو 10 رستے۔ و اگر اللہ تعالی ترا مال ثروت داتا، انگا تو اگر ترا سواد آ، دینی ترا دنیا سواد ہستیں، تو دکتری ہے، مہندس ہے، تو اردو زبان بلد ہے، تو انگا صفری بالا بی، انگریزی بلد ہے، انگا شر چتر، اگر نی، ولی ہما یک نیستیں، ہچ نی۔ ترا اگر ہمیں ایمان نی، دین نی، فاسقی ہے، فاجری ہے، کافری ہے، تو ہچ، ہچ نہ تو دیگہ۔ ہیچ، ہیچ دیگہ۔ چہ درستاں بی ارزشترے۔ ہمیں مغلانی قصہ ہم شمارا آرگا تو شیخ جمال الدین بخاری رحمت اللہ علیہ یا مسافرت یا جائے روگا بیتیں، گڑا دستگیری کننتیں۔ تیمور تغلق مغلی بیتیں، تاتاری بی، برنتی آئی گورا گوشی کہ تو نزانے کہ ای منی شکارگاہیں، ای منطقہ درو منی شکارگاہیں، دا من شکار کنو، ہچ کسی دا آئیگے اجازہ نیستیں۔ گوشی ما نزانو، ما مسافری ہوں، ما نزانتا، ما بزانتے، ما دا نیاتکگ تو۔ گوشی کہ تو کجی مردمی ہے؟ گوشی کہ میں ایران ہے۔ او دی بخارا، ازبکستان، جز ایران بیتا۔ گوشی کہ ما ایران مردماں۔ گوشتی چہ ایران مردماں سگ ہم شرتریں۔ گوشی درست تو گوشے۔ اگر منی خاتمہ بہ ایمان بی بی، گڑا من چہ سگا شرتروں۔ من بہ ایمان چہ دنیا بروں، گڑا من چہ سگا شرتروں۔ و اگر من بدون ایمان چہ دنیا بروں، گڑا سگ چہ منا شرتریں۔ گوشی ایمان چی ہیں؟ کم کے گپ جاں، گوشی تو ہمدا بی بی، ما رندا گوں تو گپ جنوں۔ ما روں شکارا چونکہ برگردوں۔ رو شکار کن کہتے ہیں، نندی یہ گپاں گوش داری، دعوت دا، اسلام چیئے گوشاں، پیغمبر و دین چیئے گوشنتے، چہ گپ پسند باں، دوستی بنتے۔ گڑا گوشی کہ بچا انی ما نتونوں مسلمان ببوں، انی تو فعلاً برو۔ ہر موقعے کہ تو اشکت کہ تغلق تیمور تخت سرا نشتا، پادشاہ بیتا، گڑا تو بیا ما مسلمان بوں۔ اے شیخ جمال الدین رحمت اللہ علیہ روتیں وتی ملکا، ایشی زمانہ آ پادشاہ نہ بیتیں۔ شیخ جمال الدین رحمت اللہ علیہ زندگی آخرا رسیتیں، گڑا وتی چکا شیخ رشید الدین لوٹائنی، گوشی کہ تغلق تیمورا منا چشیں وعدے داتا کہ ہر وقتی کہ ما تخت سرا نشتوں تو منی گورا بیا، ما مسلمان بوں۔ الان ما نتونوں۔ نی منی زمانہ آ پادشاہ نہ بیتا، بعد از زمان ہر وقت ترا خبر رسیت کہ آ پادشاہ بیتا، تخت سرا نشتا، گڑا تو برو منی پیام آیا برسین۔ گڑا رندا تغلق تیمور پادشاہ بیتیں، شیخ رشید الدین روتیں تغلق تیمور گورا، اودا چاری کہ منا نیلاں، من یک مسلمانی ہوں پدا، پادشاہ ما ملاقات کت نہ کنوں، ایشی یک تدبیری کن۔ چے کہ ہمودا نزدیک ءَ ہما منطقہ را واپسی تیں، صبح نماز ءَ پاد کئے، بس صدائے بلند بانگ دا۔ تغلق تیمور گوشی کہ ایشی کئے منی وابی خراب کتا، ایشی بگرے بیارے۔ نو شیخ رشید الدین ءَ دستگیر کنا برنتی، تغلق تیمور گورا، پادشاہ گورا، گوشی کہ بابا تو منی واب پرچے خراب کتا، ای چکارے تو کتا؟ گوشی کہ بلے منا پیام تیگی گونے، منا ہچ راہے نہ بیتا کہ من تئی گورا برسوں، من بی خاطر تدبیر اختیار کتا۔ گوشتی، آ پیام چی؟ گوشی، بلے منی پتا چوشیں پیامے منا داتا، تو فلاں وقتا گوں منی پتا ملاقات کتا، منی پتا گوں تو گپ جتا، و تو وعدہ داتا کہ ما تخت سرا کہ نشتوں، پادشاہ بیتوں، ما مسلمان بوں۔ گوشی، ہاو، شر گوشتا۔ گڑا اینی کلمہ وانی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمان بیتیں، گڑا وتی وزیر ءَ لوٹائینی، گوشی کہ بلے فلانی ما مسلمان بیتگوں، تو چطور کنے؟ گوشی، ما پیسرتر ءَ چہ ترا مسلمان بیتگوں، بلے ما ظاہر نہ کتا۔ یعنی ای پیما دگہ ای مولا کم کم دگہ مسلمان بنتیں۔ بہرحال، مولانا زرولی خان رحمت اللہ علیہ ای واجہ فرمانی کہ یک رندی یک شاگردی ما تنبیہ کت۔ تنبیہ کمکی چہ حدا حتما گیش بیت دگہ۔ ما نزان بایدیں ما شاگرد مردم گاہی موقع مجبور بی شاگرد کمکی تنبیہ بکن، یا کمکی بجنتی، شاماتی، لٹی، باز جنگ اجازہ نہیں، جائز، شرعاً جائز نہیں، بلے بار چتو بارے کمکی حتما گیشتر جنگ بی۔ ہمیں دست فرمانی کہ منی خشک بیت۔ ما رپتوں دکترا، دکترا منی دست چارے، گوشتی تئی دست رگ بطور کلی، بطور کامل خشک بیتگا۔ من گوشت کہ ایشی راہ چیز علاج؟ گوشی ہچ ایشی علاج نیست۔ تو ہر جا بروئے، تو خارجی کہ اروپا یا برے، امریکہ برے، تئی دست ءَ ہچ کس علاج کت نہ کنت، تئی رگاں پا خشک بیتگاں۔ گوشی ما رپتوں مدرسہ ءَ، ہمے شاگرد کہ ما لٹ جتگا لوٹائینت، من گو کہ فلانی تو اے تخلف کتا، ادا من ترا جتا، تنبیہ منی حق بیتا جتا، بلے حتماً من کمکی ترا گیشتر جتا، چہ حد گیشتر جتا، اللہ ءَ منا اے سزا داتا، منا خدائیگی معاف بکن۔ و معاف بکن و منی دستا دم بکن۔ ما کہ چو گوشت، گوشی شاگرد لگے گریوگا، گوشی واجہ تو منی سرور ئے، منی استاد ئے، ما۔ گوشی کہ اے شاگردا دست چست کو، انگا دمی شروع نہ کتگا، دست چست کو، منی دست سرے ایر کت، منی دست ہما لحظہ گوشی شر بیت، ہما پیسرگیں دست بیت۔ اے شاگرد مقام۔ ہم اضیاف اہل الاسلام حضرت ابو ہریرہ، ترمذی توکا حدیث ہستے کہ وتی قصہ یاں کاریتی اصحاب صفہ کہ پیغمبر مکتب شاگرد بیتگاں، گوشی کہ پیغمبر مکتب شاگرد اصحاب صفہ اضیاف اہل الاسلام، اضیاف رسول اللہ، اے پیغمبری مہمان بیتگاں، مسلمانانی مہمان بیتگاں، اے شاگرد شمی مہمان، شمی مہمان نہ، پیغمبر مہمان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم مہمان۔ ایشانی قدر بزانے، کشے بہ حقارت مچارے، تا توانے گو ہمکاری بکنے، ہمکاری کت نہ کنے، دشمنی مکنے۔ علماء بعد ما گوشے کہ شی سم، سم قاتل کشندے، کسی کہ علماء توہین کنتے، طلاب مدارس دینی توہین کن، اینا بد بیراہ گوشی، اللہ آئی نسل عالم پیدا نہ کن۔ آئی چوک نماسگاں ہچ کس عالم بیت نہ کن، حافظ بیت نہ کن، شی مزنیں سزائے اللہ نیمگا چہ۔ اغد عالما او متعلما او مستمعا او محبا ولا تکن الخامس فتهلك۔ پیغمبر فرمائنی کہ صبح کہ تو پاد کائے، عالمی بی بی، عالمی بیت نہ کنے، مدرسہ دینی شاگرد بی بی، اگر شاگرد بیت نہ کنے، علماء گپانی گوشداروک بہ بی، آنی نصیحتاں، وازاں گوشدار۔ اگر تو اے کاراں ہم کت نہ کنے، گڑا چارمی ایشی کہ گویاں محبت بکن۔ گویاں محبت بکن، چاریں نفراں یکی بہ بی۔ اغد عالما، عالمی بہ بی، او متعلما، شاگردی بہ بی، او مستمعا، گوشداروک بہ بی، او محبا، یا دوستداروک بہ بی۔ علماء مدارس و طلاب، ولا تکن الخامس فتهلك۔ پنچمی نفر مبی کہ تو ہلاک بے، نابود بے۔ پنچمی کہیں؟ والخامس المبغض، کسی کہ با علماء بغض داری، کینہ داری تی، آنی بدگوئی کن، آنا بد بیراہ گوشی، آنی غیبت کنتے۔ برات صاحب کنے وتی چکاں مدرسہ راہ بدے، بوانینے، قیامت روچا اللہ تعالی اے چکاں بخاطر ایشی کہ شما چکانی واسطہ ساختمان نہ بستا، دکتر نہ کتگا، ما مخالف نہیں، مارا دکتر ہم نیاز آ، مہندس ہم نیاز ہستیں، ولی قیامت روچے چک بخاطر ایشی کہ تو آئی دکتری نہ کتا، مہندسی نہ کتا، آئی واسطہ ملک زمین ویل نہ کتا، اپارتمان نہ بستا، ساختمان نہ بستا، میلیاردی سرمایہ میراث تو ایر نہ کتا، شتگے تی گردن نہ گرنتے، بلے چک بی نماز بی بی، بی دین بی بی، قیامت روچ تی گردن گریتے۔ مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ فرمائنی کہ یک شخصی وتی چک برای تحصیلات عالی لندن راہ دات۔ ای چوکا درس وان تمام کت، آتک ہندوستانا مدرکی وتی گپت، گڑا چند روچا بعد ای چوک بیمار بیت، حالی سخت خراب بیت، گڑا پیت چوک سرینا نشت لگے گریوگا، گوشتی کہ اے منی چوک، تیگی ما چیچو زحمت کشتا، ما وتی درستی زندگی تئی سرا خرچ کتا، ما ترا پول داتا، راہ داتا، لندنا درس وانینتا، انی وقت رستا کہ ای زحمتی کہ ما کشتا، اشی ثمرہ ہما بروں، نتیجہ بگندوں، ولی تئی حال اشیں تو چہ دنیا روگا ئے۔ منی ای تمامی پولاں ضائع بیتا، منی زحمت درو برباد بی۔ گڑا چکا گوشتے کہ ابا جان مگری، ابا جان مگری، گریوگا وقت ہستیں، انگی گریوگ گریوگی نہیں۔ گریوگ تی ہما روچگی کہ تو وتی چمانے وت منا گندے کہ فرشتے منا گپتا، زوپگ برگایا، منا جہنمی آسا پرت کنگایا۔ ہاں، آ روچی تو بچا تی گریوگ چطوریں گریوگ بنگڑا۔ تو شر زحمت کشتا، تو پول خرچ کتا، منا وانینتا، خارج ءَ تو راہ داتا، لندن ءَ منا راہ داتا، ہاں؟ بلے تو اے کاش منا، ہاں؟ کیونکہ قرآن بوانینتے، دینی کتابی منا بوانینتے، من بزانتی کہ اللہ کئیں، پیغمبر کئیں، نماز چطور وانا، ہاں؟ و حرام چیئیں، حلال چیئیں، پتے حق چیئیں، ماتے حق چیئیں، ہمسائگے حق چیئیں، کجا کار گناہیں، کجائی جائزیں، کجا کار ما بکنو اللہ چہ منا راضی بی، ما ہچ نہ زانو۔ ما فقط ہمینچو زانو کہ ما مسلمانی ہوں، کلمہ گوں لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ما ہمینچو زانو قیامتی ہا منی پت مسلمانی، ماتی مسلمانی، دگہ ما دین ءَ ہچ چیز نہ زانو۔ تو منا تباہ کتا گوشی۔ قربانو، بے دین بیت نہ کاں مردم، ما شما بہ دین نیاز داریں۔ ما شما بہ دین نیاز داریں۔ بہرحال، گیشش میں گپا، ای گپ نی ہمشی، خلاصہ منی گپانی ہمشی کہ ای مدرسہ وتیگا اشی قدر بزانے۔ اللہ تعالی جزائے خیر بدا مولانا کہ مکتبی بستا، مردم کہ خوشحالی بیتیں، چہ دلا دعائے خیر چست بی کہ ایچو زحمت کشتا۔ شمئے لوگ ہمشی قربان و عزیزان من۔ شمئے لوگ مدرسیں، شمئے لوگ مکتبیں، شمئے لوگ مسجدیں، شمئے لوگ قبریں۔ مئے شمئے لوگ ہمیشاں۔ اے لوگے کہ ما شما نشتگیں، اے مئے شمئے لوگ نئیں۔ ما شما را اشی ویل کنگ روگیگیں، رمبینگیگیں۔ مئے شمئے لوگ قبریں۔ مئے شمئے لوگ مسجدیں، مدرسہیں، مئے شمئے در دوا۔ کل بناء وبال علی صاحبہ یوم القیامۃ الا المسجد۔ پیغمبر فرمانی کہ انسان ہر ساختمانے کہ بندی، قیامت روچہ برائیا باعث وبال بی۔ اے عذاب ءَ گرفتار بیتیں بجز مسجد۔ یکے جست کو، ابراہیم تیمیہ جست کو کہ واجہ اگر یکے نیاز ہا لوگی بندیتیں، یک سرپناہی بی، سرپناہ نہ بی، آئی ہم یک وبالی بی، عذابی بی، گوشتی لا اجر ولا وزر۔ تو لوگ بندے، آیا ساختمان تو بندے، اودا ترا نہ اجر رسی تے ثواب رسی، نہ گناہ رسی۔ اے چاریں روچ ہنچو گوزنت، قبر توکا ہم گزر گئے گزران، کیا جھونپڑی کیا مکان۔ دوران بقا چو باد صحرا بگذشت، تلخی و خوشی زشت و زیبا بگذشت۔ اے سرپناہ ہرچی بی بی دگہ آ، اے چاریں آ مہم نئیں دگہ۔ بلے اے اصل ساختمان ہمشیں دگہ، مش مسجد مدرسہ ایں۔ اللہ تعالی مارا شمارا درستاں توفیق عمل نصیب بکاں۔ اے چہ شما ما دو نوع چندہ لوٹیں، یک چندہ مالی ایں، مالی کمک ہم بکنیں، ہرچی شما توانے، شما اگر یک 100,000 تومنی شما خرچ بکنیں مدرسہ سرا، شما نزانے کہ چچکیں مزنیں تجارت شما کت۔ شیخ احمد سرہندی مجدد الف ثانی، امام ربانی رحمت اللہ علیہ کسی بیتہ کہ ہمائی برکت مروچی ما شما مسلمانی۔ اسلام، ہندوستان توکا، اے مغل بادشاہی بیتہ، اکبر بادشاہ ایشی یک دگہ دین الہی درست کتا۔ اے بندہ خدا عقیدہ ایشی قرآن خراب بی ہمائی، بلے مجدد الف ثانی و اے علمانی برکت بیتے کہ پدا اسلام نیمگا برگردی، اسلام زندہ بیتے۔ اے واجہ مکتوبات ہستہ مشہوریں، مکتوبات امام ربانی، مکتوبات توکا اے واجہ نویسی کہ اگر تو یک پشیزی طالب علمی سرا خرچ بکنے، یک پشیزی گوشنتی صدم درہما، یک درہم یہ شما 100 جا بکنے، یک صدم درہم، یک قسمت یا چہ 100 قسمت درہم، آیا گوشنتی پشیز۔ ایران آ وہدی قدیم بیتا فلوس گوشتگی، پشیز گوشتگی۔ اگر یک پشیزے تو طالب علم سرا خرچ بکنے، ایشی ثواب چہ 100,000 درہما کہ تو ادا مسجد حراما مکہ خرچ بکنے، ایشی ثواب گیشتریں۔ مسجد حراما ای محدودہ آں، کعبۃ اللہ دور تا دورا ایشی یک قسمتی ایشی حرم گوشنتیں۔ حرم توکا اگر یکی اودا یک نمازی بوانی 100,000 نماز ثواب رسی۔ یک درہمی اودا خرچ بکن یا 100,000 درہم ثواب رسی۔ 100,000، اگر شما 1 میلیون اودا صدقہ بکنے، 100 میلیون صدقہ کنگے ثواب شما را اودا رسیتیں۔ ولی شیخ مجدد الف ثانی فرمانی کہ تو ادا نشتگے، یک پشیز، یک صدم درہمی یک طالب علم سرا خرچ بکنے، مسجدی، مکتبی سرا خرچ بکنن و کمک بکنیں، ایشی ثواب چہ 100,000 درم کہ مسجد حرام جلو کعبۃ اللہ تو صدقہ بکنے، اش گیشتر، ترا گیشتر ثواب رسیتے۔ پرچی کہ تئی بہ کارا دین زندہ بیتے، اسلام زندہ بی۔ بہرحال، نی چہ شما ما دو قسم چندہ لوٹیں۔ یا کہ چندے ہمیں مالی، ہرچی شما وتی توانے، ہرچی وتی اندازے وتی توانا، مسجدا، ای مدرسہ یا مکتبا، نظام داربار شما۔ دومی چندہ ما لوٹیں چندے جانی، جانی وتی چکاں، ای شمئے خیر ایں دگہ، چکانی خیر ایں، چکاں وتیگا راہ بدے دا مکتبا بلی درس واناں، قرآن واننتیں، 5 دقیقہ اشاں واننتیں۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام زمانہ ءَ، ہرچی گپ نباں، گپ خیال کپی، چروشی مہمی ویل نہ کنو، منی ویل کنگو، منا ویل نہ کنگے منا دی۔ یہ قصہ حضرت عیسیٰ منا ویل نہ کنگے۔ یکی کوریا گوشی کہ دو نفر تا ادا کورا می آپا، یکی ہما بلوچی دگہ انچیں یک گلیمی میچی، آپا گونا، بلوچی دگہ نامی چی ہستے، ہاں؟ ٹپری چی انچینی آپا گونا، آپ را، گڑا ایشی وتی ہمراہ گو کہ بابا برو، یہ سر سر ٹپری میچی، یہ پتوی شما بگوشے، ہاں، کمبلی برو دری کن کہ ایشی استفادہ کریں، ہاں، یا آپ ایشی دور کمی آپا، ہاں، ای دست جا گپتی، گپتی نی در نیتے۔ ایشی گو بابا تو درا نی چے کنے، مدام بگوشی تو ہو، در نہ۔ گوشی بابا شرے تو آرتی نہ کنے، ویلی کن۔ گوشی ما ویل کتا ولی آ منا ویل نہ کن۔ بزاں من می۔ چی دگہ؟ نی من ویل کن، منا ویل نہ کن۔ حضرت عیسیٰ علیہ السلامی زمانہ ءَ، حضرت عیسیٰ علیہ السلام یا جائے روگ آیا، دیتی کہ یک قبر صاحبی عذاب گرفتاریں۔ مردگی عذاب گرفتاریں۔ گڑا حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پدا دگہ مدتی بعد سری کپت ہمی منطقہ ءَ، ہمی قبر کشا رد بیت، دیتی کہ ای قبر صاحب، ای مردگ راحت انت کہ آرامی واب عیش کنگی، آرامی واب۔ اللہ ای بارگاہ عرض کت کہ یا اللہ، من انچو مدت پیش چدا رد بیتوں، ای مردگ، ای قبر صاحب عذاب گرفتار سوچگ آیا و ہنی شی اصلاً راحتیں دگہ شی، ای تو قبر ای واسطہ جنتی باغی کتا، خیریں شی قصہ چیئیں؟ گڑا اللہ تعالی گوشت کہ اے عیسیٰ، آ وقتی کہ تو ادا رد بیتگے، ایشیا یک چوکی بیتا، انگا ہورد بیتا، ہورد بیتا۔ ای عذاب گرفتار بیتا، ایشی گناہکاریں بندے بیتا۔ ای دومی رندہ کہ تو رد بیتے، ای چوک رپتا مدرسہ آں، ایشیاں درس وانگ شروع کتا، استاد درس داتا، ما اولی درس کہ داتا، چکا گوشتگی کہ بگش بسم اللہ الرحمن الرحیم۔ ای چکا بسم اللہ الرحمن الرحیم گوشتا، و ہمیں بسم اللہ وانگا ایشی عذاب ما چست کتا گوشی۔ او صدقۃ جاریہ او ولد صالح یدعو لہ۔ پیغمبر فرمائنی کہ شمئے ای چوک، نیکیں چوک برای شما مزنیں صدقہ جاریہ۔ چوکی کہ نیک بی بی، از ہما روچی کہ چوک چہ ماتا متولد بیتیں، تا ہما روچی کہ چہ دنیا برو، ہر نیکی عملی بکن، نماز بوانی، صدقہ خیرات بکن، ہر نفسی آ چوک کشیتیں، ای پت ماتا یہ ثواب رسیتیں۔ یہ نیکیں فرزند مزنیں سرمایہ دگہ، نیکیں یکی پدا حافظ قرآن بی بی، عالم قرآن بی بی، ادا مشمے منطقہ توکا ای دین زندگیں، اسلام زندگیں، ہمیں مدرسہانی برکتا، شما برے اماراتا، برے مشکتا، برے ای بحرین شما برے ادا بچارے۔ ادا نی، ای سیستم نی، ای مکتب نی، مدرسہ نی، جوان درو فاسداں، ادا ہچ چیز نہ زاناں، لات ہچ چیز نیست، دین خبری نی۔ مسجداں امام نی، عالم نی ادا، ای امامانی کہ ادا نماز دینتی، ای درو پاکستان ایگاں، مراکش ایگاں، بنگلہ دیش ایگاں، سودان ایگاں، ایدی کشور ایگاں۔ ادا حاضراں گوشنتی کہ شما ہمیں محلی مردماں یکی مسیتی نماز بدا، 12,000 درہم شمارا حقوق دیں، یکی در نہ کپیتیں۔ ادرو پاکستانی دگہ جاہے رواں، 1000 درہم اشاں نماز دیاں، 1500 درہم اشاں نہ ادا نماز دینتیں، ادا کسی نی۔ بسیاری مسجد ہستا کہ ادا بی امام، امام نیست۔ مئے استاد مولانا عزیز الرحمن گوشیتے کہ ما رپتوں ادا اماراتا، من جست کو کہ ادا بابا عالمی کسی ہا کہ من یہ ملاقات بکنوں؟ گوشی عالم کجیں، ادا سک کمیں۔ یک عالمی منا آدرس دا، عراق عالمیا۔ من اشی گورا رپتوں ملاقات کو، مدی ہوئی بزرگی مردمی واجہ۔ ما ایشی جست کو کہ واجہ ادا چطوریں، ادا اے حافظ ہستیں، عالم ہستیں، مدرسہ، مکتب؟ گوشی چوشیں برنامہ سیستم ادا نی۔ گوشی ادا ہما دانشگاہی انت کہ دانشگاہ ہر کسا چیزے وانت وانت کہ مدرسہ دینی چوشیں نی۔ سک پریشان آ استاد۔ آئی میز سرا دو کتاب ایرا، یکی شرح وقایہ و یکی کنز الدقائق۔ اے محسن تو کہ ما درس دیں۔ دو کتاب آئی میز سرا ایر تاں، گوشتی کہ اے دو نفراں کایاں منی گورا، ما اشانا درس دیگوں دگہ۔ خارج از وقت ما اشانا درس دیوں دگہ، ادا مدرسہ نیست۔ یہ واجہ فرمائنی کہ ابو ظبیہ میں یک شخصی ملاقات کو، گڑا ای بند خدایا تعریف کو کہ 20 سال پیش ما مدیر اوقاف، رئیس اوقاف مصاحبہ داتا، یہ منا مصاحبہ گپتا۔ گڑا من گوشتا کہ ما قرآن وانگا بلد ہوں۔ گوشتی قرآن بوان، ما قرآن کے وانت، آئی منی قرائت سک پسند بیت۔ گڑا من گوشت کہ ما قرآن فقط روخانی نہ، بلکہ ما حفظ ہم بلد ہوں، کل قرآن ما حافظ ہوں۔ من کہ چو گوشت، مردکے جاہ وارت۔ گوشی، استغفر اللہ، مگر ممکن ہے کہ کسی کل قرآن آئی ازبر بی بی، درستی قرآن آئی بہ پشت یاد بی بی، 30 جز قرآن آئی بہ پشت یاد بی بی؟ مو بلے منا یاد ہے۔ یعنی ادا چو تعجب کناں، دگہ یکی حافظ قرآن بی بی، حافظ قرآن نیستیں۔ الحمدللہ، یعنی پاکستان شما بچار، ہمیں مدرسہانی برکتیں، واجہ مدرسہ بستگاں، یعنی سالیا 100,000 گیش حافظ قرآن پاکستان اڈ بیگیں۔ چندین ہزار مولوی ادا فارغ بیگیں، چہ جنین چہ مردین۔ یہ اللہ تعالی یہ دین اشان وسیلہ زندہ کنگیں۔ بہرحال اللہ تعالی مشمے دا نندگا قبول بکا و اللہ سبحانہ و تعالی و یک سیمی، مشمارا گو چندے سیمی چیزے کہ شما لوٹی ما ہمشی مشمارا گوشت کہ واجہ شمارا گوشت کہ دعائے خیر بکنے شما برائے مسجد، مسجد آبادیہ، مدرسہ آبادیہ، مکتب، برای شما ای شاگرداں، ایشانی واسطہ ہر وہد شما خیال کبے، ای شمے مستریں محسن آں دگہ۔ ایشاں، ای شمے روحی غذایا تہیہ کنگ شمارا دیگ آیاں۔ کسی کہ شمارا، پیغمبر فرمانی کہ اگر یکی طرح گٹی آپ وارینی، آئیے شکرا بکن۔ کوچکتری نیکی کنتے ہیں، آئیے بایدیں شکرا بگرے۔ اے مستریں نیکی، مستریں احسان ہمیشیں کہ ہمیں مدرسہ والا، مکتب والا بما مسلماناں کنگ آیاں کہ ایشاں ای مئے چکاں درس دیاں، دین ایشاں زندہ کتا، مسجد آباد کتا، ایشاں محسن ایشاں فراموش مکنے، ایشانی واسطہ ہمیشہ دعائے خیر بکنے۔ اگر دعائے خیر نہ کنے، چکاں وتی کہ راہ نہ دے کہ حد اقل، حد اقل ہمیشی مشورہ گوشتے کہ میں پنچمی درجہ، پنچمی کا مبے کہ ولا تکن الخامس فتهلك، واجہ فرمائے کہ پنچمی نفر مبی کہ گڑا تباہ و نابود بے۔ پنچمی نفر کئیں؟ ہمائیں کہ اے علماء گو طلاب ایشانی توہین کاں، ایشانا بد و بیرا گوشی، ایشانی غیبت کنتی۔ اللہ تعالی مارا شمارا درستاں چہ غیبتا، بغضا، کینیا، حسدا، چہ تمام ای ظاہری گناہاں، باطنی، مارا و شمارا درستانا حفاظت بفرمائنی۔ درودی خط فرمائنی۔